تتأخروا في الزواج. تأخير في الزواج مو في مصلحتكم ولا مصلحة صحتكم وسلامتكم. مو احنا الآن هالأيام نهتم هواية بالصحة والسلامة، وحديث طويل عريض، شنو ناكل، شنو نشرب، شنو نسوي حتى عمرنا يكون طويل وإلى آخره. المرأة التي تتزوج وتنجب قبل أن يصبح عمرها 20 عاما، هذا روحوا إلى الأطباء أو في جوجل وشوفوا، سووا search، التي تحمل وتلد قبل ما يصير عمرها 20 سنة احتمال أن تصاب بال cancer فيما بعد يقل 30%. 30% احتمال إصابتها بمرض السرطان، هذا الاحتمال يقل لأنها حملت وأنجبت قبل ما يصير عمرها 20 سنة. أضف إلى ذلك المرأة التي تنجب قبل ما يصير عمرها 26 عام، زين، احتمال أن الطفل يطلع منغولي حسب تعبيرنا، متخلف عقليا، 1 من 600. 1 من 600 احتمال أن الطفل يصير منغولي ومتخلف عقليا. لكن إذا أنجبت بعد 45 احتمال أن الطفل يجي منغولي ومتخلف عقليا 1 من 26. شوف الفرق.